بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ برمش ہر کجا ات وش و وشدل و وژنام باتے۔ مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلان باتے۔ ادی سمبھینتگ و ہڑ داتگ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءَ و گوار کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچیگی مئے یک رندے پدا کیپٹن خالد سہیل بلوچ کہ شیشگ ءَ ہما دیم نندوک انت۔ گوں من عبداللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ 981 ءِ سرا، MW 981 ءِ سرا مئے گوما بلکنا کمک کار انت، انجینئرنگ ہمراہ میر بالاچ و آئی ءِ نگران ابرار حسین درازی۔ و ہمے دابا سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی 1445 ہجری ءِ روچ، مروچی 1 جنوری 2024 ءِ سال انت کہ ما شمارا بگوشیں کہ شمارا اے سال، نوکیں سال یقیناً مبارک بہ بات۔ و بلوچاں گوشتا سال رونت بلے گال اوشتنت۔ گال کہ اوشتنت گڑا گال کجا رنگا اوشتنت؟ بزاں ہرچ کردے بہ بی، ہرچ کارے کہ تو سرگوست بوتا گوستگیں سالا، نوں آ وتی جاگہا برجا انت، آ وتی جاگہا اوشتاتا، آ وتی جاگہ ترا انڈیکیٹ کنگا انت و آ ترا ملامت ہم کنگا انت، آ ترا بلکنا ساڑاہگا انت ہم کہ تو گوستگیں سالا کجام یک شریں کارے کتا یا گوستگیں سالا تو کجام یک ہرابیں کارے کتا۔ بلے زانتکار و کواسانی گوشتن ہمیش انت کہ تو وتی عاقبت ءَ، تو وتی گوست ءَ شر کنگ لوٹ ئے، تو وتی مرچی ءَ شر بکن۔ بزاں تئی گوست ہرابیں گڑا تو مرچی ابتدا کن کہ مرچی ءَ چہ منا شریں کار کنگی انت۔ ما دور ءَ پدا ما ہم بگوشیں کہ شمارا ما ہوار کنیں۔ مئے ٹیلیفون نمبر انت 0852411779 ءِ سرا۔ بلے مئے دیوان برجاہ بوتگاں، ما لک ہزار وار منتواراں واجہ انور ہیرونکی ءِ کہ آئی ءَ مارا بیحال نہ کتا۔ ما لک ہزار وار منتواراں جنید نور شاہی تمپی ءِ کہ آئی ءَ مارا بیحال نہ کتا۔ ما لک ہزار وار منتواراں شمع مسکین ءِ کہ آئی ءَ مارا بیحال نہ کتا۔ ما لک ہزار وار منتواراں عبدالباقی جاپان ءِ کہ آئی ءَ ہم مارا بیحال نہ کتا۔ ما لک ہزار وار منتواراں کئے حیدر علی ءِ کہ آئی ءَ مارا بیحال نہ کتا۔ و ما لک ہزار وار منتواراں عزیز ڈولی ءِ کہ آئی ءَ ہم مارا بیحال نہ کتا۔ ما اے مئے ہمراہ بوتگاں و بانک نازش ہم برے برے اتکا دیوان ءَ بہر زرتگی، بلے آپرین بات، آپرین بات ایشاناں و آپرین بات ہماہاں کہ یک روچے ہم مارا گوانک نہ جتا۔ بلے پدا ہم مئے گلگ ولگ شانی نیستاں گوں شما، بلکنا مئے، شمئے مہر پہ ما سک باز انت۔ و بہرحال کمکے دزگٹی بوتگاں، کمو خرابی بوتگاں، کمو گیش و گیواری بوتگاں کہ مئے انجینئرز ٹیم ءَ وتی یک کامیابیں آپریشنے گوں شریں وڑے ءَ نوکیں سال ءِ بندات ءَ، نوکیں سوگاتی ءِ بندات ءَ انشاءاللہ چو مدامی، مدام نوں کیتیں دیوان و شمئے حد و حبیلاں، شمئے کاپرانی چیرا، شمئے لوگانی توکا۔ بس نادراہ نہ بوگ۔ مرچی بارہ ءَ چندے دانک گوشیں۔ یک مردے وتی عمرے یکے ءَ را گوشتے و دیمے مردم ءَ ہما عمرے ہم جست کت و سرپدی ہمے رستے کہ آ 95 سال ئیگ ات و آئی ءِ مات ءِ عمر 105 سال بوتگ ات کہ بیران بوتگ ءَ آئی ءِ پت 160 سال ءِ عمر ءَ بیران بوتگ ات۔ گڑا مرد ءَ کمو مکینت و جست کت، شریں واجہ، تئی جان دراہی، تئی جان سلامتی و ڈڈی ءِ راز چی انت؟ درائینت ئے، بس نادراہ نہ بوگ۔ مرد ءَ گوشت، واجہ، اے چیز مئے وس و واک ءَ نہ انت۔ آئی ءَ بچکندگے جت و گوشت ئے، پرچا، مئے وس و واک ءَ پرچا نہ انت؟ گڑا مرد ءَ درائینت، گڑا شما بگوش ات کہ من الم ءَ آئی سرا من عمل کناں، بزاں ہمے راز ءَ من ءَ بگوش ئے گوں، گڑا من الم ءَ عمل کناں۔ آ کمے مرد ءِ نزیکتر ءَ بوت و درائینت ئے، ہچ چیز ءَ بے بسم اللہ ءَ دپ ءَ مکن و آ توری آپ ءِ ترمپے بہ بیت یا کہ چناہ ءِ دانگے۔ مرد بے برمش بوت، بزاں ہاموش بوت۔ گڑا آئی ءَ دیمتر ءَ گوشت کہ اللہ ءَ ہر چیز بے مول و مراد ءَ جوڑ نہ کتگ۔ ہر چیز ءَ یک سببے ہست و آیانی تہا پائدگ و تاوان ہر دو موجود انت۔ ہر دو چیز آئی ءِ توکا مان انت۔ گڑا وہدے کہ ہر چیزے ما گوں بسم اللہ ءَ دپا کنیں، گڑا اللہ چہ آئی ءِ تہا تاوانی ءَ در کنت ءُ آئی ءِ توکا نپا گیشتر کنت۔ دائما چیزاں گوں بسم اللہ ءَ بور و وتی ہما رب ءِ شکرا بگر و ہمے پیما ورگ یا کہ ہر چیزے ورگ ءَ ہلاس کت، گڑا پدا دستاں چست کن و وتی اللہ ءِ شکر ءَ بگر۔ جی۔ گڑا دائما چیزا گوں بسم اللہ بور و وتی رب ءِ شکرا بگر و ہمے پیما ورگ یا کہ ہر چیزے کہ ورگا ہلاس کت، گڑا پدا دستاں چست کن و وتی اللہ ءِ شکر و منتا بگر و ہچبر تو نادراہ نہ بے۔ بزاں مردا آئی ءَ را ہمے پسو دات۔ گڑا مرد ءِ چم چہ ارسا تر بوتنت۔ و چوناہا مئے ملک ءَ ملا و عالم و سک باز انت، بلے اے باریں چونیں یک مزنیں ملاہے ات۔ گڑا مردا دیر بوہگا ات، گڑا مرد پاد ات، پاد آہگا لگت، تاں گڑا آئی ءَ پدا مردے دستا را گپت و درائینتے کہ ورگ ءِ بابت ءَ گڈی ہبر ءَ گوش دار و نوں برو۔ بزاں آ گڈی ہبر ءَ گوش دار کہ آئی ءِ پائدگ چے انت۔ گڑا مرد پدا نشت و گوشتے، جی واجہ، بگوش، من گوش دارگ آیاں۔ گڑا آئی ءَ درائینت، اگاں ہرچ وہدا کسے ءَ گوں ہور ورگ ورے، کسے ءَ گوں ما تو ہور کہ ورگ ورگا ئے، گڑا ہچبر پیش مکپ۔ تو توری سک گژنگ بہ بے، سک شدیگ بہ بے۔ اگاں برنج انت یا نارشت و نان انت، پیسرا آئی ءَ را رزان ءَ دیما بدے و ہرچ وہدے تو دیست کہ آئی ءَ وتی دپار دپا کت، نوں تو ورگ ءِ ورگا بنگیج کن۔ گڑا مردا را ہمت بوگا نہ ات کہ آ دیمترا آئی ءَ را جست بکن کہ ایشی ءِ پائدہ چی انت، پرچہ کہ آئی ءِ کرا، آئی ءَ را ہمینچو معلوم ءَ کہ لازم ایشی ءِ پسہ ہوں آئی کرا است انت، بلے آئی ءَ وت گوشگ بنا کت۔ بزاں مردا وت گوشگ ءَ را بنا کت و درائینتے کہ ادا تئی ورگانی صدقہ در کیت انت و چرے کارا اللہ ہم چہ ترا چہ راضیگ بیت انت کہ تو آئی ءِ بندہ ءِ ہیال داشتگ و احترام کتگ۔ و اے ہبرا یاد بکنیت کہ ورگ جسم ءِ و بسم اللہ ارواہ ءِ غذا انت۔ و نوں تو بگوش کہ چشیں ورگاں مردم نادراہ بیت؟ نہ، بالکل چشیں ورگا مردم نادراہ نہ بیت۔ گڑا مرد باہندی بوت و واجہی بگل ءَ کت و پدا ہمے کوٹی ءِ توکا چہ در اتک و رہادگ بوت و مردا پکر کت کہ ما و مئے اولاداں چہ دین ءِ کسان کسانیں کاراں وتارا چطور محروم کتگ۔ نوں ما بچاریں کہ مئے عمر چہ وہدی مزن بی، ما کدی ٹوہ بیں، ما کدی زانیں کہ کجام چیزے آداب چی ایں۔ مارا دیوان ءِ آداب زانگ لوٹی، مارا وتی کارگس و کارجاہانی آداب زانگ لوٹی، مارا ترا وتی سور و سربرانی آداب زانگ لوٹیت۔ گڑا یقیناً کامیاب ہما راج بیتیں، کامیاب ہما ٹک بیتیں، کامیاب ہما بولگ بیتیں کہ آ ٹک و بولگ، آ خاندان و خاندان ءِ مردم گڑا یقیناً اے رہبنداناں، آہانی پلہ مرزی ءَ کناں، آہانی سرا روگ ءِ جہدا کناں، گڑا یقیناً آہانی عمر ءِ توکا ہم برکت بیتیں، آہانی نام توار دور و در روتیں۔ گوشداریں یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ اللہ بکن الفت بیمار ترا بی، اللہ بکن الفت بیمار ترا بی، انچو کہ منا انچو مباواب ترا بی، اللہ بکن الفت۔ برادر، مئے مرچیگیں دیوان ہمدا چہ ہلاس بوت کہ قومی شنگکاری ءِ تک ءَ ہمے روچا، ہفتگے یکیں روچا، گڑا مئے پروگرام 10 و 15 منٹ بیتیں۔ بلے ما چہ شما چہ لوٹیں پہلی کہ ما پروگرام ءَ دیما جاری کت نہ کنیں۔ شمئے کلوہ منی کرا ایر انت، شمئے نوکیں سال ءِ مبارکبادی منی کرا ایر انت، او شما کل اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات۔ نیست انگت نیتکا۔ جی، جی۔ گڑا چندے کلوہ کہ سنگینیں گوہار بانی ءَ مارا کلوہ راہی کتا، سمیرا کلانچی ءَ چہ کلانچ ءَ چہ کلوہ راہی کتا، انور ءَ چہ ہیرونک ءَ چہ کلوہ راہی کتا، شمع مسکین ءَ چہ کیچ ءَ چہ کلوہ راہی کتا، و ما اے کلانی گوں دل ءِ جہلانکاں منت وار ایں۔ جی، مارا کہ یک رندے پدا گڑا ما وتی پروگرام ءَ جاری کنیں کہ آ پروگرام مئے نہ بوتا، بلکنا آئی ءِ جاگہ دگہ پروگرامے اتکا۔ اصلا مذہبی یک پروگرامے کہ توہین قرآن ءِ سرا بیتیں، ہفتہ واری پروگرامے، بلے مروچی آ مارا دست نہ کپتا چہ برزی تکا، گڑا ما وتی پروگرام ءَ جاری کنیں، جاری کنیں۔ او یک رندے پدا گڑا ما گوں شما دچار کپیں اے سوتا چہ پد۔ 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں، بزاں MW band 981 ءِ سرا۔ او اے مزنیں شنگکاری ءَ کہ مارا کمک حاصل انت، مارا کمک بوگا انت، خالد سہیل بلوچ ءِ، ابرار حسین درازی ءِ و میر بالاچ ءِ۔ ما ایشانی گوں لک ہزار وار منتواراں و ایشانی ہمراہی ءَ احسان آسکانی ہم منتواراں۔ و کجام یک مردمے کہ مئے گوما چینل ءَ طریقہ ءَ مئے گوما جوڑگ لوٹیتیں، گڑا آ راہ آ در، بلکنا رونگ راہ انت، تچکی راہے کہ 0852411779 ءِ سرا شما گوں ما جوڑت کت کنے، 0852411779 ءِ سرا۔ و ہمے دابا کسے کلوہ راہی کنگ لوٹی گڑا مئے نمبر انت باز ارزان، 03172446760 ءِ سرا۔ بزاں وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکئی ءَ پد ہما بنگپ، ہما سرحال و ہما بابت ءَ گپ و تران راہی بکنیت، 03172446760 ءِ سرا۔ نوں کائیں جنک ءِ شرط ءِ سرا۔ مردم گوشنت کہ یک جنکے ءَ شرط جت۔ یک مردے ءِ سور ءِ عمر چہ دست ءَ روگا ات، گڑا ہلتے آئی ءَ یک جنکے دوست بوت۔ سانگ ءِ واسطہ جنک ءِ ہما لوگا روتیں، گڑا ہبر جنی ءِ وہدا گڑا جنک ءَ گوشت کہ من ترا و زوراں، من ترا سانگ کناں، بلے من اے مردک ءَ گراں، بلے منی دو شرط انت۔ اگاں اے منی دوئیں شرطاناں پیلہ کنت، منی دوئیں شرطاناں منیت، گڑا من سور ءَ تیاراں۔ آئی ءَ جست کت کہ وتی شرطاں بگوش۔ گڑا جنک ءَ درائینت، یک شرطے ایش انت کہ اے دائما ورنایانی گوما نند و پادا بکنت۔ دومی ایش انت کہ ہرچ وہدا کہ لوگا کئیت، چہ کمپانا دور بکن، بزاں لوگا پسیل ءِ سرا چہ دور بکن تو لوگا بپتریت و لوگا بئیت۔ گڑا مردکا جنک ءِ اے شرطانا منت۔ دو سور بوت، آروس بوت، آروس ءَ رند یا سور ءَ رند کماشا ورنایانی دیوانا نند و پادہگ بنگیج کت۔ اے و پدریں گپے ات کہ ورنایانی وتی وڑیں گپ و بنت۔ وتی وڑیں گپ و ہبر بنتیں آہاں کتگ ات۔ عشق، مہر و محبت ءِ ہبر آہاں کتگ ات و سٹ و دور و چپرتی آہاں کتگ ات و آیاں بلکنا بیپار کاری و کار روزگار و سبزی و منڈی ءِ ہما باپاراں گوں ہچ وڑیں کارے نیست ات۔ و اے کماش گوں ہمایانی رنگ و ریشہ شوت و رنگی گپت و گڑا ہمایانی پیما بلکنا ترامپولی کت و سٹ و دوری کت۔ ہرچ وہدا کہ لوگا شتگ ات، چہ کمپانا چہ دیوال ءِ سربرا چہ دورے کتگ ات، گڑا کماشا ہمک روچ انچش کت، روچا بچکاں گوں نشت و گڑا کماش ءِ طبیعت کمکے چو مٹ بوان بوت۔ بیگاہا چو ورناہانی پیما یکیں ہما سٹ دورے کتگ اتنت و لوگا شتگ ات۔ گڑا یک روچے کماشا وتی ہما کوہنیں سنگتانی یاد ات۔ کوہنیں سنگتے ڈیک داتاں۔ آیاں گوں کماشا گلگ کت و کماشش وتی ہما کوہنیں دیوانجاہا برت و نوں اودا ایشانی چی ہبر بوت؟ بیائے گوشدارنے۔ یکے ءَ گوشت کہ یار، منا کونڈانی درداں کشت۔ چہ بازیں درداں مرچاں من نندوکائی نماز واناں۔ دگری ءَ گوشت، یار، منی سرین کرز ءِ مہرگے در اتکا۔ ڈاکٹر گوشاں کہ سٹ و دور مکن و راہ ءَ روئے آرام آرام ءَ برو، مرچاں من و پہک کمپاں۔ دگہ یکے ءَ درائینت، اڑے یار سلیمان، مرچاں منی چم نہ گندنت۔ دنیگا منی چم پہکا کنٹ و نہ انت، بلے بزاں کور و نہ انت، بلے نوں نزیک انت کہ پہک کور انت، نزیک ءِ چم سک کور انت، ہچ نہ گندی۔ گڑا کماش ءَ کماشانی ہبر گوشداران کتنت و اے بیچارگ ہمایانی پیما کماش بوہان بوت۔ گڑا کماش سرجمیں روچا ہمیشانی دیوانا نشت و ہمے پیمیں درد و دورانی گپی اشکتنت۔ داں لوگ ء روگ ء وہدا کماش ء ورناہی ء مارشت کہ ورنایاں داتگ اتنت، گڑا آ شکون دیم بوتنت۔ بیگاہ ء کماش پاد اتکنت و اے بیچارگ پاد گر بوتگ اتنت۔ نوں اے وتی ہما پاداں گرینان ء لونجان لونجان ء ماں موشاں و لوگ ء چہ رہادگ بوت۔ گڑا وہدے کہ لوگ ء در ء دپا کہ رست، گڑا دیوالے چارت، آئی ء چماں اے دیوال چو دیوار ء چین ء مک انت و آئی ء چماں اے دیوار ء چین انت و من ایشی ء دور کت نہ کناں و گنتر دست ء پادے بپروشیت۔ گڑا منی سنگت ء پیما منی سرین کرز ء اگاں مہرگے در بیت و چو مہ بیت کہ منی کرز، بلکہ سرین کرز ء مہرگے در بیت۔ گڑا چوناہا یکیں دور ء مردم اتنت، کماشانی بزاں کچ اتنت، یک کچے مردم اتاں۔ گڑا پاد گرنگ کتنت و دیما شت و لوگ ء درے ٹکت۔ گڑا زال در اتک، جنین در اتک، جنین ودارا اوشتاتگ ات۔ گڑا جنین چہ لوگا نرنڈگے جت جنینا و گوشتے، پمیشکا من ترا گوشتگ کہ پیرینانی دیوانا مہ نند۔ مرچی الما ہمیشانی دیوانا تو شتگ ئے نشتگ ئے و پمیشکا تئی ہمتا جواب داتگ۔ آئیا در پچ کت و پدا درائینتے۔ داں تو ورناہانی گوما کہ تو نشتگ ات ئے، ورناہ ات ئے، مرچی کہ تو شت ئے پیرین، گوں پیرین ہما جڈاں نشت ئے، گڑا گوشے کہ ترا 80 و 90 سالی یک ڈوڑے بوتگ ئے و اتکگ ئے۔ نوں اے کسہ ء آسر چی ات؟ بزاں اگاں یک پیر مردے بہ بیت، گوں ورناہاں بنندیت، ورناہے بیت۔ ایشی ء بزانت ہمیش انت کہ مردم پیر نہ بیت و مردم ء مجلس و دیوان پیر کن انت و زانتکار و ماہر نفسیاتانی گوشگ انت کہ استاد بزاں وانینوک پمیشکا زوت پیر نہ بنت، پرچہ کہ آ گیشتر وہد کسانین و شکر ورناہیں چکانی تہا گوازینگا انت۔ و بلوچ ء گوشتا، شر نندے شر باشا، دیگ نندے سیاہ باشا۔ بلے ما کہ کجا نندگی ایں، مارا ترا وتی وہد کجا گوازینگی انت، و اے بابت ء ہم شما گپ و تران ہم کت کنے، بلے دائما ہما سوسائٹی ہم بنندے، ہما چاگرد ہم بنندے کہ آودے سان و اثر پہ شما نپ و پائدگ دار بہ بیتیں۔ آ شمارا بلکنا پیری ء دور مدنت، آ شمارا بسترے و ہما چے گوشنتے نپادانی بنڈانی باہوٹ مکنتیں۔ نوں مڑاداراں شما ٹیلیفون اگاں کنے، گڑا دیوان ء براہ جوڑ باں۔ تنا وہد ء تک ما شمئے کلوہاں گوش داریں، شمئے کلوہاں چاریں کہ بنداتی کلوہ کہ مارا دیم داتگ، مئے یک گدارے، بزاں یک افسانہ ء، افسانچہ ء کہ تئی آہگی قرار ات چارت مہر گورا، بے موسم ء بہار ات چارت مہر گورا۔ جی ہو، اے گپ راست انت۔ وہدے کہ تئی آہگ ء قرار بیت ء گڑا ہر نیمگا بہار ء پلانی وڑا وشبو تالان بیت و وشیانی جمبر ہر کنڈ و گورا مان شان انت۔ پرچا کہ تئی آہگ ء نا ایوکا من بلکنا ہر کس، پیر و ورنا، زہگ و زالبول و مردین درست وش و شادان بنت۔ بلے پہ لہتے مردماں نہ وش بئے۔ ہاس کر گریبانی واسطہ گم و رنجانی ٹیکی ہما کارے، بلے برے برے پہ امیر و زردار تئی آہگا وش نہ بنت، پرچا کہ آہانی واسطہ تو قہرے بئے۔ او ہیر، تو ہرچ وڑ کائے، تئی وش اتک کناں، تئی وش اتک کنگ مئے سرا المی و اژدری انت۔ بیائے، اے نوکیں و نیکیں سال پہ تئی آہگا ما سک بے قرار ایں۔ امیت انت کہ تو وشی و شادمانیں سالے بئے و تیوگیں مہلوک و عالم ء واسطہ وشیانی مستاگ ء کارے۔ دعا انت کہ نا ایوکا اے سال بلکنا زند ء ہمک سال پہ درستیں انسان و حیوانانی واسطہ وشی و شادمانی بیاریت۔ شما مسکین تئی لک ہزار وار منت وار، باز جوانیں پیغامے ات کہ تو راہی کتگ ات۔ ہمے دابا مارا مبارک بادی دیگ ء، گوشگ ء کہ مبارک، مبارک، مبارک۔ دراج بریں پیغامے، کم و دراج بریں، انچو دراج نہ۔ مبارک، مبارک، مبارک بات ترا نوکیں سال گوں راج ء ہمراہی ء۔ و السلام علیکم پلیں براتک قدیر جان، مدام وشیانی منگیراں باتے۔ بلاہیں دراجیں وہدے ء پد تئی شہد تواریں مرچی منی گوشاں کپگا انت۔ و تربت ریڈیو ہما دور ء مردماں مبارک بات کہ چہ کسانیں شنکاری ءَ، چہ کسانیں شنکاری ءَ انور جان ترا کمکے داریں پیغام ءَ سرجم کنیں کہ ریڈیو تربت ہما دور ءِ مردماں مبارک بات کہ کسانیں شنکاری دور بوتگ ءَ پما و نوکیں سال ءَ مزنیں وشی داتگ کہ ریڈیو تربت بحال بوتگ۔ شکر اللہ پاک کہ تئی مرچی کہ شمئے ریڈیو پچ بوتگ و من مدام گوں ترا حال احوال کتگ و ریڈیو کدی پچ بیت، تو آ دگرانی نام گپتا، منی نام نگے۔ یک رندے تئی دیوان ءَ من فون ہم کتگ۔ جی ہو، یوٹیوب ءَ ہم تو ہمے منی برات و گوہارانی نام گپتگ و منی نام گوں آیاں گون نیاں و مردم پہ دوری ءَ مردماں بے حال نہ کنت۔ قدیر پلانی گوشگ ءَ کہ منا باور نہ کنت و تربت ریڈیو۔ اچھا، قدیر کہ پلانی گوشگ ءَ کہ منا باور نہ کنت کہ تربت ریڈیو چالو انت۔ سلامت بات ئے۔ پلانی بگو باور بکن۔ چالو انت، نوں چالو بی، ہمک روچ چالو بیت۔ انشاءاللہ مئے مسئلہ گیش و گیوار باں۔ مئے انجینئرنگ ٹیم، خاص کر ابرار حسین درازئی و آئی ہمراہ ٹیمانی کہ ہمراہ انت و آ جہد کنگا ہاں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی مزنیں شنکاری، آواز چون شمئے کرا، صاف و سلہ ایں؟ آواز کم ترا جہل، بلے نوں شر بو، برابر بو۔ اچھا، پیسرا جہل بوتا، انوں برابر بو۔ جی، ابرار حسین مارا بر وقت ٹیلیفون کت، مارا حال دات کہ آواز توکا خرابی استیں، بلکنا مئے ہندا، گڑا ما ادا چی پدا آواز را شر کت، گڑا نوں منی ہیالاں آواز بحال انت، آواز شر انت۔ نوں ما ہمے امیدا چہ پر امید کہ ما ہمک روچ کائیں گوں شما دیوان کنیں و نوکیں و نیکیں سال شمارا مراد ہم بہ بی۔ و اے بنگپ و اے سرحال ءِ سرا تو چے گوشگ لوٹ ئے کہ دو بنگپ ءِ سرا من گپ جتگا، بلے مئے لینڈ لائن نمبراں، پی ٹی سی ایل نمبراں کس رنگا نہ، نزانی پرچا؟ آ راز اے۔ آ راز اے۔ آ راز در مکان کہ منی جند ءَ مان پتاتا۔ جی سر، ایشی کہ من دگہ یک چیز سر گپ جنگ لوٹاں وتی۔ جی، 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 وتی، جی، جی، بلے، بجا۔ سر، ایشی کہ وہ انسانی پہ چاگردے بقا و آئی زندمان جاری بوگ ءِ واسطہ چاگرد ءِ فلاح و بہبود ءِ ہاترا ضروری انت کہ چاگرد ءِ توکا ہر وھد ءَ ٹیم ورک کنگ بہ بیت نا۔ پرچا کہ چاگرد ءَ ہر یک منٹے، یک منٹے۔ فلاح و بہبود ما گوش۔ زانے فلاح و بہبود بلوچی گالے نہ۔ بلوچی گوش گون۔ ہاں، گہبودی۔ فلاح و بہبودی؟ گہ نہ گہبودی۔ ہاں، چاگرد ءِ مطلب گہبودی ءِ ہاترا۔ جی، جی۔ و ہمک مردم ءِ یک ذمہ واری بیت کہ آ وتی ذمہ واری لازماً یک جوانیں رنگے پیلو بکنت، گڑا یک چاگردے ساہ زوریت، یک چاگردے ترقی کنت و دیما روت۔ و ہمے چیز اگاں بزیراں بیا کہ وتی ریڈیو دنیا، ریڈیو توکا انو کمی شمئے و کم انجینئرنگ ٹیم ورک ءِ بدولت انت کہ مروچی ریڈیو اتکگ دوبارہ چالو انت۔ جی۔ ہردیں کہ ٹیم ورک مہ بوتیں گڑا ریڈیو وتی مطلب مرچی چالو نہ بوتیں، پرچہ کہ چیزے جہد شما کتا، چیزے جہد اودے انجینئر کتا، گڑا ریڈیو مروچی اتکگ چالو بوتا۔ پمیشکا من گوشاں کہ زندمان توکا ٹیم ورک ءِ یک بلاہیں یک اہمیتے است کہ مردم گروپ ءِ شکل ءَ ہر وھد ءَ کار بکن، دانکہ یکے اگہ یک کارے نہ، دومی کار نہ، سیمی آئی مدد ءَ کن، چارمی آئی مدد ءَ کن، لازماً جی، یک گروپ سے در کے سر بوت کنے۔ بالکل راست گوشے۔ ٹیم ورک یک بلاہیں یک کامیابی، یک بلاہیں دیمروی کہ مردم یک جاگہ بی، ہور و تور بی، گڑا لازم یک کارے بلد بی، دومی کارا بلد بی، اور مارا چاگردی گہبودی ہاترا مارا کہ استیں ٹیم ورک کنگی، مارا ہوری تپاکی المی و اژدری، بلکنا ہرچ وڑے، ہرچ پلیٹ فارمے بہ بی، ہر تک و پہناتے بہ بی، آودا کہ استیں ٹیم ورک بو، آودا ہور توری بو، آودا اتحاد و اتفاق بو، گڑا یقیناً مان تو سوبین بیں۔ جی بالکل، پرچہ کہ اگر یکے توکا نزوری بی، دومی ہما نزوری پورا کت کن۔ اگر تہنا تو کار کنے، تئی توکا نزوری بی، گڑا تو سک پشت کپے۔ سک پشت کپے، گڑا پش کپتگیں مردم گڑا یقیناً پش کپیت۔ سلامت بات ئے، آہگ ءِ گوما جڑگ ءِ، گوں دیوان ءَ بہر زیرگ ءِ۔ سلامت بات ئے، من نیمگ ءَ کل گوشداروکاں سلام سر بات، روچ ہم وش بات، سلامت بات۔ جی، وش و وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے۔ و 0852411779 ءِ سرا اگاں شمئے ٹیلیفون کاہاں اوار کنگ بنت و تنا وہدا تک شمئے ٹیلیفون کہ نیاہاں گڑا ما دیما کنیں گوں شمئے کلوہاں۔ گوشی کہ السلام علیکم، من زمرہ اینڈ دگہ نیست ایں۔ زمرہ، تو آہگے دیوان ءَ بہر زورگے، لک ہزار وار منت وار۔ ما تئی کستریں گوہار فرزانہ دشتی۔ لالا قدیر تو چون ئے؟ بالکل تئی لالا وش ایں۔ و تو شے کہ منا باز وشی بوگا ایں کہ شمئے توار پیداکیں۔ و سلامت بات لالا جی، لک ہزار وار منتوار، ودار کنگے، انتظار کنگے، شمئے مہرانی، شمئے مہروانیانی ما یقیناً وامداریں۔ و دیمتر مارا کلوہ راہی کنگا ایں، گوشیں کہ السلام علیکم، قدیر لالا چون ئے تو؟ نوکیں سال ترا گوں تئی لوگ مردماں و دلا چی مراد، و من ندا ناز کلانچی و تئی دیوان لاجوابیں و ماشاءاللہ سلام پہ تئی، سلام پہ علی جان زامرانی ءَ و لوٹ عاصم بلوچ ءِ یک سوتے استیں۔ جی جہد کنیں عاصم بلوچ ءِ۔ و احسان اللہ آسکانی والا کہ مارا یات کتا، کسانی شنکاری ءَ ہم مارا بیال نہ کتا، ادا ہم مارا گوش دارگ ءَ۔ گوشگ ءَ کہ چہ تربت آسکانی چہ میسج آہوں و لک ہزار منتوار کہ تو دوریں گوشداروکانی نام گپتاں، بلے منا بیحال کو۔ ہیر، تئی وتی مہر انت و سلامت باتے۔ نا، من ترا بیحال نہ کت، آ ساعتا بیحال کت، بلے پدا تئی میسج من دی گڑا تو منا یاد اتکے۔ و ہمے دابا مارا سلام راہی کنگا ایں، گوشیں کہ سلام لالا قدیر، سلامت باتے۔ نوکیں سال ترا مراد بات۔ ماشاءاللہ دیوان باز وشیں۔ من نازگل ہوت آبادی، سلام پہ لالا میر بالاچ ءَ و گوہار گلشن زامرانی ءَ۔ جی تئی سلام شتو میر بالاچ ءَ را سر بوتنت و گوہار گلشن ءَ سر بوتنت۔ ہمے دابا دگہ یک کلوہے سمیرا ناز ءِ کلانچی ءِ، گوشیں کہ سلام منی شوکیں براتک قدیر چون ئے تو؟ نوکیں سال ترا گوں گوشداروکاں مراد بات و چشیں، چشیں، چشیں ہزاراں سال، چشیں ہزاراں سال۔ کجا شو دیمترا سم ٹیکسٹ مسنگ بی نا، گڑا ما ویو کنن نے بزاں چارن نے گڑا دیما روتیں۔ جی، گوشی کہ چشیں ہزار سال شمے نصیبا بات و مدام شاد باتے، ہست باتے۔ پروگرام سک، سک، سک لاجوابیں و ماشاءاللہ گوں تئی وشکیں آوازا۔ و سلام پہ مچ گوشداروکاں و لوٹ گلاب جمعہ ءِ چیا زہرے دلا ہاسی دئے تو منا گندے وتی دیما گرے تو۔ باز وش، چیا زہرے دلا ہاسی دئے تو منا گندے وتی دیما گرے تو۔ اینو بلے چونیں سوتے کہ باز وشیں مصرعے نا، منا دوست بو۔ گوشی چیا زہرے؟ بزاں پرچا زہرے؟ چیا زہرے دلا ہاسی دئے تو، منا گندے وتی دیما گرے تو۔ او دائم ہست باتے مہرانی صاحب ءِ، صاحب آتے، مہرانی ساہگا باتے منی الم۔ تو انچو گوشگ لوٹگے، سمیرا کلانچی، سمیرا ناز کلانچی تئی آہگے دیوانا بہر زورگے لک ہزار وار منتوار کہ تو ہم مارا اے ساعت و دمانا گوش دارگے، باقی گوشدار گوش نہ دارگا، باقی گوشدار گوش کہ دارگا، گڑا کنجوسی کنگا، دیما رویں گلاب جمعہ پٹ و پول کنیں، گڑا شمے گوشانی ندرے کریں۔ چیا زہرے دلا آس دئے تو، من گندے وتی دیما گرے تو، جن زاناں منی واسطہ ترا مہر دلانی، منی قسمت کاراں من گوں تو گلانی، ترا پم وپانی، ترا پم وپانی۔ تو سکیاں گوستا نبو وش دمانے، من ہر کس دیستا جتا ترند شگانے۔ امروز گرازا چمانی تلاتا، ترا دست دلازو دنیا میلاتا، دنیا میلاتا۔ چیا زہرے دلا آس دئے تو، من گندے وتی دیما گرے تو، جن زاناں منی واسطہ ترا مہر دلانی، منی قسمت کاراں من گوں تو گلانی۔ جی، یک ٹیلیفون گوں ما جڑتا۔ السلام علیکم۔ جی، شمے، جی، جی۔ وعلیکم السلام۔ شکر ہے۔ ہاں، بلے بے پرواہ بوتگا، ہمارا ٹیلیفون نہ کنگا، ہمارا گوشدارگا نیا۔ جی، جی۔ نہ، بالکل، بلکہ صحیح پر نہ، بلے پد بوتگا، ایشاں میسج کتا، کلوہ راہی کتا۔ جی، بگوش چے گوشگ لوٹے؟ جی جنید، جنید پہلے لوٹاں کہ تئی ٹیلیفون، تئی ہنڈا ٹیلیفون ہم صاف نہ ایں، آواز ہم کر کر مان ایں، او آواز ہم شریں جوانیں رنگے ءَ نیاہگا انت۔ مہدر گوشنت کہ وہدے کہ یک مردمے ءَ گیشتریں مردم گندے ہراب بگوشنت، گڑا الما آ وتی ہرابیانی نیمگا وتی دلگوش ءَ گور بکنت۔ چی ہرابی ہست انت کہ مردم آئی ءِ ہما ہرابیاں گوشن کہ اے ہراب انت۔ اگاں آئی ءَ وتی ہما ہرابی مارت انت و منت انت، گڑا بزاں آئی ءِ تہ ءِ زانگ ہلاس نہ بوتگ، پرچا کہ بے زانگ ءِ سسا ءِ جند بیران بیت انت۔ جی، ٹیلیفون اتکا، ہوارے کنیں۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ ہاں، نوں شر ہے۔ گپ بجن جگر۔ جی، لالہ جان، 2024 کراگو ریڈیو ٹیم ءَ مبارک بات میں۔ جی، خیر۔ جی، خیر مبارک، خیر مبارک۔ باز وشی بی کہ نوکیں سال کا ہم ماشا شگریں کہ ما زندگ بوتاں۔ بارے نوکیں سال ءِ روچ سبزیں، شوزیں، زردیں یا سیاہیں، بلے اے روچ ہما روچیں کہ چہ شگرب ءَ درکے مغرب ءَ برکت بیتیں۔ جی، نوکیں سال ءَ تئی چی پلاناں، نوکیں سال ءَ تئی چی واہگاں، نوکیں سال ءَ تئی چی لوٹاں، ما تئی دل ءِ داشتگیں مارشت، واہگ، لوٹ سجیں پیلہ و سرجم بہ بنت۔ آمین۔ جی، بگوش، چار دانک بگوش۔ جی لالہ جان، منا باز وشی رسی کہ ہرچ وقت تو اتکگے ہمیشہ پیراکے مئے واسطہ۔ جی۔ وتی دوریں دانکاں اور الہان کنیں، مارا سرپدی دیئے۔ جی۔ اور باید اے پروگرامانی توکا ما بہر بزوراں۔ پرچا کہ اے پروگرامانی توکا انچیں گوہر قیمتی مان کہ اے مارا لبے دست نہ کپنت۔ جی، بالکل صحیح گوشے۔ انچیں دانک کہ تئی، بچا، اے گپ انور بھی جتگ نا، انور رونکی ءَ، کہ بچا ما اور ما ٹیم ورک کنیں، گڑا یقیناً بچا یک گپے تو زانے کہ سر نپ و پائدگ بی، یک گپے من زاناں، یکے دگہ یکے زان۔ گڑا شمئے گپ پہ ما ہم المی و اژدریاں کہ شما ہم بجنے، پرچہ کہ ما یکے دومی ءَ سکگ و سکارینگے عملی ءِ توکا ایں، دانکہ مئے اصلاح بہ بی، ما کستیں بزانیں۔ جی، لالہ جان، بالکل۔ جی، اچھا، لالہ جان، انو چا وقت، سال دیما روانا انسان ہمے لوٹی کہ ہما دوشی شپا تو دیستگ کہ ایشاں چوشیں کار کو اور بامے پاٹات یا۔ اور اکثر ما بچاراں کہ اے سال ما گوزانا، اے مئے پشت گوزانا، مئے عمر کمتر بوانے۔ صحیح۔ اور بلے مارا اے گپ، ما نہ مارا اے گپا کہ مئے وقت ہما کمتر بی، ما ہمے گپا مارا کہ مرچی مئے اے سال نوکیں دیما اتکا 2024 ءَ، گڑا ما وشی بنائینا۔ اے وشی ءِ گپ نہ لالہ جان، پرچہ مئے عمر کم بوان ایں، مئے ہما روچ کم بوان ایں۔ اے گپ ءَ مارا گل بوگی نہ، پرچہ اے گپ ءَ مارا جیڑگی کہ ما اے سال ءِ توکا چی کتا اور دیم سال ءَ ما چی شریں بکناں۔ بالکل، باز جوان۔ جنید نور شاہی تمپی، لک ہزار وار منت وار چہ منی نیمگا، منی گوہارکاں گپڑے سلام بدیے۔ اللہ شمئے، ما گوشیں، مدد بہ بی، شمئے دل ءِ زیماں چے بکن تو بیران بوتگی نہ، بلکہ نہ شمئے اما جانارا وتی جوار رحمت ءَ جاگہ بدنت۔ و اے یک ہم گرانیں سالے ات گوستگیں کہ پہ شما، شمئے قیمتی ترین چیزے چہ شما چہ پلت۔ بلے راہ ہمائیں روگی ایں مارا درستاں۔ جی لالہ جان، بالکل۔ پرچہ کہ 2023 منی واسطہ یک دردناکیں سالے ات۔ جی، جی۔ پرچہ کہ ادا منی انچیں ہستی شو کہ منا پدا دوبار نہ رسی۔ نہ رسی، نہ رسی، نہ رسی۔ بالکل نہ رسی۔ لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے دیوانہ جوڑگے۔ گوہارکانی تو بڑی بات سلام ترا سر بات۔ جی، وعلیکم السلام، وعلیکم السلام۔ چہ منی نیمگا منی گوہاراناں گپڑے سلام۔ ہمے دابا مارا کلوہے مئے دیما ایریں، مارا راہی کتگ، اشی کہ دائم سلامت بات ئے منی لالا قدیر جان۔ مدتیا چہ پد تئی شادیں آواز منی گوشاں کپت۔ جی، کئے گوشگا ایں؟ بلے نام نبشتہ نہ ات۔ ٹیلیفون اتکا، ہواری کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، حیدر جان، وش اتکے۔ بالکل سر، وش نام ہے۔ وش ہے برابر۔ شکریں، شکریں۔ تو من ترا پیری جست کو، من گوشت کہ نوکیں سال ءِ واسطہ تو چی تیاری کتا؟ تو چہ نوکیں سال انگا دور ہیں۔ من گو چچو دور ہیں؟ تو گو دو سے ماہ۔ جی ہاں، بالکل۔ دو سے ماہ، دو سے روچ لوٹتگا۔ ہاں، ہاں۔ جی، جی۔ لک منت وار، لک منت وار۔ مرچی وشی بوگاں کہ نوکیں شنکاری پچے۔ بالکل سر۔ چو اگر نوکیں سال چینج بوتا، مانا شنکاری شاید انشاءاللہ واقعی نہ بوتے، باندا انشاءاللہ طریقہ روا۔ جی، جی، جی۔ اللہ باوٹے، اللہ باوٹے، آگے گوں ما جڑگے حیدر علی، تئی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ بلکنا اے مئے سنگینیں گوہار گلناز کلانچی ایں کہ گوشی کہ دیراں چہ پتی توارا ما اشکنگا ایں۔ جی، سلام راہی کنگا ایں، گوشیں کہ من زمرہ اینڈ نوشین، ترا چہ بلیدہ چہ یاد کنگا ہاں۔ بلیدہ ءِ منی کسانکیں گوہارکاں، زمرہ و نوشین، بارے شما بگوشے آواز صاف ایں، پہ تو دیم there گوشے کہ ہیپی نیو ایئر، شمارا مبارک با۔ ماشا سیم ٹو یو، چی گوشنتے، مبارک، مبارک، مبارک۔ دگہ کی اتکا۔ گوشی نوکیں سال، 2024 شمارا مبارک بات۔ و من مہر جان مہر و ملک جان ءِ گوش دارگا ہاں۔ مدی شو من روپگاں۔ آو، چہ سری کلگا۔ گوشے کہ السلام علیکم۔ پلیں برات قدیر مدام سلامت بات ئے۔ من اشتگیں تئی شوکیں توار ءَ گوشدارگ ءَ ایں و ماشاءاللہ تئی توار سک باز زیبا انت و سلام پہ کلیں گوشداروکاں۔ سلامت بات ئے برا شمئے دوستدار ءَ گوشدارگ ءَ لک ہزار وار منتوار و گوں ہمے کلوہ ءَ گوں ہمے چیا، پیغام ءَ چہ شما چہ لوٹیں اجازت کہ دائم ءَ ہما دیواناں بنندے کہ آ دیواناں شمارا نپ و پائدگ رسی، بلکنا آ دیواناں منندے کہ آ دیواناں چہ شمئے واسطہ خرابی بہ بیتیں۔ و اے ڈول ہم مہ بیتیں کہ تئی نام مپت خدا گرگ بہ بیتیں۔ بازیں انچیں مردم کہ استیں گار و بیگواہ بوتگاں، بازیں انچیں مردم استاں کہ آہانی آ نقصان و تاوان بار بوتگاں۔ آ ہمے ردیں ہما چیانی نندگا، پمیشکا بلوچ گوشاں کہ شر نندے شر باشا، دیگ نندے سیاہ باشا۔ چوش مہ بیت کہ ما دیگ بنندیں، گڑا ما سیاہ بہ بیں۔ گوں ہمے گپا لوٹیں اجازت، انشاءاللہ کہ tomorrow we will meet you again. انشاءاللہ باندا پدا گوں شما دوبارہ ملاں، ملاقات کناں، ہمے پٹی ءَ، ہمے چینل ءَ، ہمے سیم جاگہ ءَ، انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ و مسکرا و کندگ بیں۔